درسینا چہ پیشتر ما سلام پیش کناں صحافیاں کہ استیں وتی قیمتی وقتاں چہ وقت کشتے اتکگاں مئے پروگرام ءِ توکا مرچی شرکت کنگا یا۔ مئے مرچیگیں جو ہنگامی پریس کانفرنس کہ ما اعلان کتا، ایشی مقصد زیکگیں روچا کہ ما اعلان کتگا ہڑتال ءِ کال داتگا، باقاعدہ ما سئے چار ادارہ ءَ بلکن لیٹر ہم داتا وتی ہڑتال ءِ کہ باندا ہڑتال ءِ ذریعہ مرو ءَ۔ گڑا ہڑتال ءَ چی رند ایک گپ پہلتگا، گڑا مارا زکی پدا دو میٹنگ ءَ لوٹائینگ بیتا۔ لاسٹ میٹنگ کہ مئے بیتا، لاسٹ میٹنگ ءَ مارا ہمیں لوٹائینگ بیتا کہ استیں شما وت ما وت بٹے راضیگ بہ بے۔ مارا ہمیں تجویز دیگ بیتا، شما بٹے راضیگ بہ بے، وت ما وت ماہیگیر بنندے۔ و ما ادا چی ہمیں شرط ایر کتا شتگے، ما ماہیگیرانی گوما نندے، ہمیں بیارتا، ہمیں دشمن نیا، ما سجے مشترکہ نندے، فیصلے کنے، یک حکمت عملی بنائینے، یک نظامے بنائینے، دریا کنے، آ بھی مئے بیارتا، آ بھی مئے گوما جنگ مکنا۔ بلے ما میٹنگ ءِ توکا دکی کہ شتا شرکت کتا اودا، اودا ما کہ رستے ما چارے ماہیگیر وا اودا نے، ماہیگیر نے، بلکہ مئے جو ماہیگیر جو وقت مئے شتا اودا نشتا، آئیے دیما صرف سئے کمپنی مالک نشتا، سئے کمپنی مالک نشتا۔ اے استیں ماہیگیر نسبتا اڑی کنگا کہ استیں ما ہرچ حالا بچ ما کشیں زیریں، چیا کہ ما ایشی پشتا ڈالر کمائینگا ایں۔ ایشی پشتا ما ڈالر کمائینگا ایں، لہذا ما اے بچم ءِ کشگا یل نہ دیں۔ و پدا اے ہم گپ کنگ بیتا کہ استیں بانداتیگیں روچا ما الم رہیں دریایا، وتی ماہیگیرا رادیں دریایا۔ اور ما ہمیں گپ جتگا بھئی باندا مئے ہڑتال ایں، شما مروے دریایا، چی ما رہیں دریایا، ما چاریں شما چی کنے، یعنی مارا چیلنج کتگے، بلکہ ما سمجھے مارا دھمکی داتگے۔ بحیثیت مقامی ماہیگیر، لوکل ماہیگیر، آبا و اجداد زمانگا چی پیداک بوکیں ماہیگیراں چیزے مردم آئے گئے یا دھمکی دے گئے۔ بلے پدا بھی ما سلام پیش کناں وتی ماہیگیراں، گوادر ماہیگیراں سلام پیش کناں، مقامی ماہیگیراں سلام پیش کناں۔ آیانی دھمکی ءِ باوجود داں مرچیگیں روچا کسی ءَ یکی ءَ دانگے بچمے لجرے چست کتا، چو ایر کتا، نہ کسی ءَ رکشہ استیں دور داتا، بلکہ آیاں صرف وتی راہ بند کتا کہ ہمانی راہ بیتگاں بند کتگاں۔ ہر یکے گندگیں رکشہ گوزگیں روگیں، بلے کسی رکشیاں نقصان نہ داتگ۔ یعنی منی ماہیگیراں مرچیگیں روچا انتہائی استیں بردباری ءِ مظاہرہ کتا، پر امن بیتگاں، پر امن احتجاج کتا، پر امن وتی استیں دھرنا جاری کتا اور پر امن فیصلہ ءِ سر بیگ ءِ کوشش کنگا ایں۔ بلے افسوسیں گپ ایشی کہ دومی نیما رزلٹ زیرو ایں، دومی نیما رزلٹ ہچ نہ۔ نی مئے مقابلہ اتکا یک سئے کمپنی مالکانی گوما، بجائے ماہیگیرانی گوما، یعنی چیزے روچ پیشتر لاتے ماہیگیراں ریلی کشتگا، گڑا آیاں ہمے گپ جا کہ استیں اے مارا روزگارا نہ لگایاں۔ بلے ما ہرچ میٹنگ ءِ توکا رہیں، بجائے ماہیگیرا مئے دیما استیں کمپنی والا سئے کئے نندی، کمپنی والا کیا ما مجبور کہ مرچی آنی ناما بگنے کہ مئے گوما دشمنی کنگایا، مارا گوں مئے بیارتا ماہیگیرا میڑینگایا۔ صد افسوسیں گپے، دل نگوشی ناما بگر، بلے مردم مجبور ہیں۔ تئی ناما مردم بگر کہ تو مرچی یک بلائیں فسادے پیدا کتا، مرچی یک بلائیں جنگے پیدا کتا۔ حاجی باسط معززیں شخصیتے، سمجھداریں مردمے، حاجی ناگمان انتہائی سمجھداریں مردمے، معززیں مردمے، اور سیٹھ وکیل نعیم انتہائی سمجھداریں مردماں۔ اے سئینانی کردار اشیں کہ استیں ماہیگیراں گوں ماہیگیراں دست و گریبان بکن میڑین، اشاں میڑین وتی استیں زر، ہما ڈالراں کمائین، زر مبادلہ ذخائر ملک توکا بیار، ادارے ہمیں تجویزہ بدے کہ استیں ما زر مبادلہ ذخائر کارگئیں، زر مبادلہ ذخائر ای نسبتا کارگئیں کہ یکیں روچا ما دو دو سئے سئے لکے استیں بچم یک کائکے آرگئیں۔ بلے یکیں روچا تو سجینا کارگئے، ای ماہیگیر اگر 10,000 روچے کاری، بلے اشی دریا نہ کٹی۔ تو یکیں روچا دریا کٹینے۔ ای تجویز سجے ما داتگاں، تو دریا توکا واحد ماہیگ استیں آ لجریں کہ آئی مید ترسیں تا۔ مید وہدے آئی شکارا شتا یا مید ترسیں تا، آئی انچو مطلب نارتا جمبک جتا کہ مید آئی ترسیں تا۔ یک پدیا یدار پر بیتا۔ افسوسیں گپ اش مرچی شمئے عقل، شمئے سوچ، شما ماہیگیریں، شمئے سوچ کجیں کہ استیں اے ماہیگ، اے لجر کجیں؟ اے لجر کجیں مرچی؟ اے لجر شما برتا تباہ کتا، برباد کتا۔ او اے لجر ما شمارا داتا، شما ہرچ وڑا کشتے، شمئے گیں۔ ما ہمے گپ زکی ہم اشانی کرا جتا، شپ 12 بجہ اشانی ماہیگیر لوٹائینتگا تاکہ 2 بجہ ما اشانی گوما نشتگا میٹنگ کتا اکیلا کہ شمے کچک گوں لیجر شمے اگر شما کچکا ماتے لاپا درکائے چنگوٹا کنے بھی کشے برے کمپنی دے مارا اعتراض نہیں کشتے، بلے مئے جو بچم میں یہ مئے سجیں روزگارانی دار و مدار ہمیں بچم میں سر ہے، اشی ء کشگا ما شمارا نئیلیں۔ بلے بیا کہ ہستیں بجائے آ زیادہ اڑی بکنا، اے کمپنی والا زیادہ اڑی کنگا ہے ماہیگیری نسبتا۔ آ انگا ما دوشی رضامند کتاں، راضی بیتاں کہ ہستے بھئی ما شمئے حقا ایں، ما نوشیں ما شما بے مڑیں، ما الے درگیجیں، الے من گو شما درگیجے گڑا شما بیائے ننندے دیما چیا؟ چی مارا میٹنگ کس نہ گوشی، ما چوتو شمئے کرا کائیں نندے میٹنگ کنے۔ مطلب ایشے کہ ہمیں فشریز آیا دعوت نہ دے میٹنگ کے ماہیگیرا کہ میں دیما ماہیگیر دست گرفتار مباں، بلکہ ہمیں سئیں مردم نندارینگ باں کہ اے ہستیں وتی کمپنیاں چلائینگ ء واسطہ۔ اور ما سئے چارو ساری ڈی سی آفیس ء ہم دومی چوشیں نہ کہ ہستیں میٹنگے بیتگا، میٹنگ ء توکا لاتے فیصلہ بیتگا۔ خیر ما وقت موجود نہ بیتگیں، بلے مئے نمائندہ سینئر نائب صدر امجد موجود بیتا اودا۔ گڑا مئے سرا ہمیں انتظام اتکگا کہ ہستیں شما سائن کتا داتا 25 ء سرا بچم بکشے۔ ہمے انتظام مئے سرا جتگ ء۔ مرچی ء روچا پورا نہ ما صبح 9 بجا تک نشتگاں، 3 بجا لیٹر ء ما لوٹگایاں کہ استیں کجام لیٹریں آئی ء بیارے منی کرا پیش کنے، امجد پیرو ء دستخط کتا داتا کہ استیں بچا ما بکشے۔ آخری ء مجبور بیتگاں ما اعلیٰ سطح بردا تک مجبور کنائیتگاں، آخری ء اشاں منتا کہ استیں سائن نہ بیتا بلکہ اے طے بیتا کہ استیں ما 25 ء پچ کنیں، 25 ء سرا لجر کشیں، بچم نہ کشیں، بچم ء سرا پابندی ہے۔ او دو بچم بھی مئے ماہیگیراں پیش کتا، ڈپٹی کمشنر ء دیما ایر کتا، اے دوئیں ماہیگرانی مطلب کشگا نہ، ایشی ء سرا پابندی ہے۔ بلے افسوسیں گپ ایشی کہ استیں ڈپٹی کمشنر ء جو ہمیں فیصلہ ہیں، ڈپٹی کمشنر ء ہمیں جو احکامات ہیں، آ اشاں ہما بقول مردمانی گا وتی بنٹانی چیرا لگت داتگاں۔ اے کمپنی ء اور واجہ کاریں مئے استیں ڈائریکٹر میرین فشریز احمد ندیم صاحب ء کہ ماہیگیر درتکگاں آئی ء چی رند پدا شتا ڈپٹی کمشنر آفیس ء پترتا استیں، آئی ء پدا ہمے گپ جتا کہ استیں ایشی ء بند مکنے، بچم ء بند مکنے، کمپنیانی واسطہ فائدہ ہیں۔ اڑے بلے ماہیگیرانی واسطہ نقصان ہے، تو فشریز ہے، تو ماہیگیرانی حمایت بکن، تو کمپنیانی حمایت مکن۔ باقی یک کرا کمپنی ء یک کرا ماہیگیر نستا، یک کمپنی ء نام ء نہ گراں۔ اے سئیں کمپنی استے ماہیگیر، ایشی ء ٹارگٹ کتگاں کہ استے ما ماہیگیراں کنے تباہ برباد۔ ماہیگیرانی دریا انچو کہ پیسر مرچی ایشاں لوٹتا تباہ برباد کتا، ما دیم زر بھی ہمے حالا کنے۔ بلے ما ایشانی منصوبہ ء، ایشانی مشن ء ہچ وڑا کامیاب بیگا نئیلیں۔ تو مارا جیل کنے شر، اے جیل مئے کرا خیر ہچے نیا۔ جیل مئے کرا ہچے نیا، ما نہ ترسیں انشاءاللہ جیل ء پریشان نہیں۔ ما ہچ نہ بیں، ما زانت کئی کہ گما ملت ہے، کئی کہ سرپرستی چیزاں کنگا، سجیں چیزاں ما واقف ہیں، بلے ما اے وڑیں چیزاں چی بالکل نہ ترسیں، ما وتی حق کے سرائیں اور ما اے آئینی حق کسی گما ما جنگا نہیں، بلکہ ما ہمیں دوشی کی میٹنگ ہے تو کبھی ہمیں یہ گپ ایر کتا، بھئی ایشی آخری حل ایشیں، شما استیں گوشے ما بچم ما کشیں، ما گوشیں بچم ما مکشے، گڑا بیا رہیں آئین سرا فشریز عمل کنے، فشریز آئین سرا عمل کنے کہ فشریز آئین توکا مانے 16 ماہورا چی بورت ہرچ ماہورے یا آ بندے، آئیے من کنگایا، منی سجے ماہیگیر کنگایا، تے حال ماہیگیر منی اے ماہورا کنگایا۔ 16 چی بورت اے بندے ما اشی سرا اتفاق کنے۔ بلے پدا ہم ہمیں سئیں کمپنی ہم داڑے تگا۔ ما ایشی سرا بھی اتفاق نہ کنے، ما ایشی بھی بندی مخالفت کنے، ما ایشی ہوں بندی نہ لیں۔ گڑا شما مارا رائے بدے تا شری بچ ما وڑا یل دیتا، برو دگہ ہرچی کنے کنے بکنے۔ بچ ما بھی ما یل نہ دیں۔ نی گپ ایشیں کہ استیں اے فشریز ہے، اے دو الگ الگ، اے فشریز ہے دو الگ الگ استیں نوٹیفیکیشن آ۔ ایشی توکا بلکہ شما گندگا ایم پی اے سجیں میٹنگاں توکا اے انیگیں نا، ایم پی اے صاحب جند نشتہ بیتا، اے فیصلہ بیتا، نوٹیفیکیشن ایشی توکا استیں مونوگرام سجیں فشریز ہے موجود آں۔ اے نوٹیفیکیشن جاری بیتگا، سمپل ما گپا ما جنگا اے بغیر فساد آئین سرا وتی عمل کت، تو گوشگا منی آئین توکا اے لکھتا بچ مئے کشگ سرا پابندی ہے۔ ما گوشیں ایشی سرا عمل کن۔ جنگ فساد بالکل نہ لوٹیں، آئینی گپ جنگ ء، ایشی سرا عمل کن، ایشی سرا تو عمل نہ کنے، 16 ماہورا برت وتی آرٹیکل ء لاگو کن، آئیا بند کن۔ تو شما ایشی سرا عمل نہ کنا، گڑا تو مارا راہ دئیگا نہ ئے نا، تو مارا ظاہر ہے میڑینگا ئے۔ اور تو اے احمد ندیم، ڈائریکٹر میرین فشریز، تئی کردار ایشی کہ ما ماہیگیراں بہ میڑیناں۔ اور ما مرچیگیں پروگرام ءَ ما بار بار ہمے سوچتا کہ استے گپا بجنے مجنے، بلے ما مجبور ایں مرچی گپا جنگے، وتی ماہیگیرانی موجودگی ءَ گپا جنگے۔ ما احمد ندیم ءَ گوادر ءِ توکا میرین فشریز ڈائریکٹر بالکل قبول نہ کنے، نہ کنے، نہ کنے۔ آئی ءِ ٹرانسفری ءِ ما مطالبہ کنے۔ دشمن ایں۔ گوادر ءَ چی ہمینچو جلدی بھی ٹرانسفر بکنے، گوادر ءَ چی بالکل کشے پارک کنے۔ اے مارا نہ لوٹی، اے مارا میڑینگا ایں، اے مئے کردار ادا کنگا نہ ایں۔ لہذا ما مطالبہ کنے ایشی ءَ پارک کنے۔ اور مرچی سوبگینے ما شتگاں، امجد ءَ استیں یک گپے کتا بیتا، اودا روڈ ءِ سرا وتیگا نشتا، روڈ ءِ سرا نشتا بیتا، واجہ پولیس ءَ اتکا چست کتا۔ امجد پولیس ءَ اتکا چست کتا۔ وجہ چی اے پولیس ءَ چست کتا؟ یکی ءَ چیزے پروشتگے، یکی ءَ رکشہ دور داتگے، انا۔ تو چست کتا برتا، کئی حکم ءِ پدا برتا، معلومات کتا، پدا کئی ہمے مردم کہ ایشی ءِ گوشگ ءِ پدا چست کنگ بیتا۔ پدا ہمے لیٹر میرین فشریز ڈائریکٹر ءَ داتا کہ امجد ءَ گرفتار بکن کہ اے حالاتاں خراب کنگ ءَ۔ شرمی گپے تئی واسطہ، حالاتانی خراب کنوک تو ئے۔ تو پدا الزام جنے امجد ءِ سرا کہ امجد حالاتاں خراب کنگ ءَ، تو بلوٹے حالات شر باں۔ لہذا ما یک بار پدا ہمے گپ ءَ جناں کہ احمد ندیم ءَ استیں گوادر ءَ چی ٹرانسفر بکنے، اے گوادر ءَ استیں، ادا ما بالکل گوادر ءِ ماہیگیر ادا ما نشتگیں، ایشی ءَ قبول نہ کنیں گوادر ءِ ماہیگیر احمد ندیم ءَ۔ میرین فشریز ڈائریکٹر ایشی ءَ ما بالکل قبول نہ کنیں، ایشی ءِ ٹرانسفری ءِ ما مطالبہ کنیں۔ اور دومی نیما پولیس، پولیس قابل احترام ایں، بلے پولیس ءِ ہم یک کردارے استیں گونا۔ پولیس چاری بھئی یک غیر آئینی چیزے بیگیں تو یکے برے گرفتار کنے، بھئی یہ غیر آئینی چیزے کتا۔ امجد ءَ آیا غیر آئینی چیزے کتا، یہ سجے آئینی چیزاں۔ آئین ایشی ءَ اجازت دے گئے، آئین ءِ سرا جنگ ایں۔ مئے واسطے ڈی I جی ءَ گوں مطالبہ ایں، یہ آئین ءِ چیز ءِ سرا اگر یک مردمے کائے گئے پر امن احتجاج کنگے، تو آئی ءَ مداخلت مکن۔ تو پولیس، تئی ایس ایچ او، تئی ڈی ایس پی استیں، کئے آئی توکا مداخلت کن؟ مئے استیں ماہیگیر نمائندہ، سینئر زر گوادر ماہیگیر اتحاد سینئر نائب صدر، تو آئی ءَ چست کنے برے تانے ءَ بند کنے۔ آئی ءَ استیں 8، 9 گھنٹے استیں تانے ءَ بند کنے دارے، یک مردمی ءَ، ہما مردمی ءَ گوشگا کہ آ وت آئین ءَ پروشگ ءَ، آئین ءَ لگت مال کنگ ءَ، تو ہما مردم ءَ گوشگا استیں مئے زر ماہیگیر اتحاد استیں سینئر نائب صدر برتا استیں تانے ءَ بند کتا۔ پدا تو ڈی ایس پی پدا تو چی گوشگا مئے ماہیگیراں ناودا نشتگاں بیتگاں، پدا تو آیاں گوشگا کہ استیں شمے توکا ہمت نے، شما استیں ٹالراں گپت کت نہ کنے، ٹالراں چی بتا زیرگا ئے، او قاعدہ استیں لجر والے بند کنے۔ ڈی ایس پی صاحب ترا انچو معلوم بہ بی، ٹالراں چی بتا زیروکیں مردم ہمیشہ کہ سوبی ترا لیٹر داتے کہ امجدا گرفتار کن۔ تو بیا ہمیشی ءَ گر کہ استیں اے بتا زیرگا ئے ٹالراں چی، ٹالر وہ ہمیشی پشت پناہی چلگا یاں۔ اے دریا کہ برباد ایں، احمد ندیم ءِ وجہ چی برباد ایں کہ استیں اے بتا زیرگا ئے۔ تو پدا اتکا ہمیشی ءَ لیٹر ءَ پدا استیں اے گتا، پدا ایشی ءَ تو اے گپا جنگے امجدا سینئر نائب صدر ءَ کہ استیں تو ٹرالراں چی بتا زیرگا ئے۔ ثابت کن پیش دار روچے بتا زیرگا۔ لہذا ما مطالبہ کنے ڈی I جی ءَ چی کہ استیں اے وڑی پولیس والے کہ مردم سرا الزام جنا، بے فضول مردم چست کنا، حراست توکا کنا، ایشاں باید استیں تبادلہ بکن اے وڑی پولیس ءَ کہ پولیس ءِ یک شریں کردارے، پولیس ءَ مالش امن قائم بکن، امن خراب مکن۔ یک مردمے امن خراب کرگے، آ سمجھا کہ مئے مردم مرچی موسی موڑا نشتگاں، یکی بگوشی یکی ءَ سنگے چست کتا، یک دکان والی ءَ جتا، یا لیجر والے نے رکشہ چپی کتگے، ہچ، بلکہ ما دریا بند کتا۔ اگر دگہ یکے بیتے، آئی ءَ استیں رکشہ مکشہ ٹکر ٹکر کتگے تا۔ بلے مئے جندا اے وڑیں ہچ قسم اقدام نہ کتا۔ مئے ماہیگیراں ما اشاں پرا یک برے سلام پیش کناں، پر امن بیتگاں، وتی جاگہ ءَ نشتگاں تاکہ رہائی بیتا۔ لہذا ما ہمے مطالبہ کنیں کہ استیں اے مئے آئینی حقاں، مئے آئینی حقاں مارا فشریز دات کت اگر نہ کن، گڑا ما استیں ڈپٹی کمشنر ءَ یک برے پدا گوشیں مارا اے آئینی حقاں بدے۔ ما بچم مئے سرا پابندی جتا، مارا اے آئینی حقاں بدے، ایشانی سرا مارا عمل کن بدے۔ باقی شمئے درسینانی منت واراں، باقی سوال۔